السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دا ولاگ ٻہوں ہی کھٹا تراٹ تے ٻہوں ہی گندا ہووݨ والا ہے، کیونکہ اڄ ساکوں کم کرݨا پئے ڳئے۔ ایݙے وے ٹوٹل اتھاں سارے کماد دی ٻوٹی پٹݨی ہے۔ جو یہاں سے گندی بوٹی ہے، اس کو ختم کر کے ٻاہروں مکاوݨی ہے۔ پچھوں کھڑا ہے ملک عمیر تے محمد، میرا کزن کھڑے محمد طیب، تے میرے اݙوں بھرا ودے تھیا محمد اسماعیل، کہ کماد دے ٻوٹے لکیا پیا ہوسی، ٻوٹی پٹی پیا ہوسی۔ تے انہاں نال انٹروڈکشن کرینے ہیں۔ 3.5 ویگھے دا پلاٹ ہے، مکمل اتھاں ٻوٹی پٹݨی ہے۔ تہاکوں میں ٻوٹی وی ݙکھیناں، اتھاں رنگ برنگیاں ٻوٹیاں ہن۔ اللہ سائیں دی قدرت ہے، کوئی کیجھی ٻوٹی ہے، کوئی کیجھی ٻوٹی ہے، ٹوٹل اتھاں ٻوٹی پٹݨی ہے۔ اے ݙیکھو سائیں، ایݙوں ٻوٹی پٹی پئی ہے۔ میرا بھرا اسماعیل زور لئی کھڑے ٻوٹی پٹݨ تے۔ میں رات میں کوئی ایڈیٹنگ کریندا رہ ڳیا ویڈیو دی، تے او ول تہاکوں پتہ ہے روزانہ یوٹیوب تے ہک ویڈیو تاں ݙیوݨی ہوندی ہے۔ ایݙوں سائیں محمد اسماعیل صاحب ہتھ لیسو۔ ہیلو۔ کھڑے۔ اے وٹا کیا مریندا کھڑے؟ ہیلو حاجی آ۔ کیویں؟ کم کرݨا پوندا، کیا تھئے؟ اے یار، اتھاں ݙیمبھو چک ماریا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ݙیمبھو تے نقصان تھی ڳیا ہوسی۔ شودے دے ݙند بھنے ڳئے ہوسن۔ جی صاحب۔ نہ، اسیں کھڑدے پئے ہیں۔ اے اسیں ݙیمبھو لڑے، ایندا ہتھ سجا پئے۔ اے ہݨ بہانہ بݨے کھڑیا ہے۔ ݙٹھے وے، اے ٹوٹل وچ ٻوٹی کھڑی ہے تاں۔ اے کوئی جیڑھی کھاد لڳسی تاں ملا، اے ٻوٹی وݙی تھی تے کماد تھئی تاں سینگڑ۔ ایویں تاں عمر صاحب۔ جی، جی۔ اے پٹݨا پئے۔ اے جیڑھی ٻوٹی کماد کولوں وݙی ٻوٹی تھئی کھڑی ہے۔ اے ٹوٹل ایہا پٹݨ ودے ہیں، ݙٹھے وے۔ فل۔ اے ݙٹھے وے، اے پٹ پٹ سٹیندا کھڑے بھتریجا میرا۔ کم شروع تھی ڳئے، ݙٹھے وے، اے ہک ورائٹی اے ہے، اے ہک اے ورائٹی ہے۔ اوندے بعد سائیں اے ہک اے ورائٹی ہے۔ اے ہے جیڑھی، اے ہار بݨسی ولا، شہر وے، ایکوں ولا چا ویسوں، ایندا ولا ہار بݨسی، تے اے ولا جیڑھے سمے شادی خوشی تے کمے آسی اے ہار۔ ٹھیک ہے نا؟ اے ولا ایکوں بھاویں اے ڳالے پاؤ، بھاویں اے جݙے کرو۔ تے اے ݙو ڈیزائن ہن سائیں، ہک اے ڈیزائن ہے، تے ہک تہاکوں ڈیزائن میں ݙکھایا نہیں، تے ہک اے ڈیزائن ہے۔ اے ٹوٹل اتھاں ہک ٻوٹی پٹݨی ہے۔ اے کسا کم کریندے کریندے ݙٹھے وے، سارا ملیر کم کریندا ودے۔ ہاں جی، کیا حال ہے؟ حال چوکھا، گاہ کیتے ودے؟ گاہ کپ، گاہ کپ۔ حال بھتریجا۔ بھتریجے۔ چوکھا، ایہو کو گاہ کپے فجر دا۔ اچھا ماما، تہاݙی تعلیم کتنا ہے؟ 10۔ اے 10 پڑھیا کھڑے، ݙیکھو، اے اپݨا اپلائی شپلائی کیتی رہ ڳئے۔ اے جیڑھا پروں بھرا میرا ودے، او بی اے کیتی ودے، بی اے کیتی ودے، کیا کیتی ودے؟ بی اے۔ بی اے کیتی ودے، او پروں جیڑھا بھرا میرے ودن۔ نوکریاں نہیں ݙینی حکومت، اپݨے ڈنگر سانبھے پئے ہیں۔ چلو عمران کا ہک کم سکھا ݙتے، چلو اپݨے گھر تے کم تے کرݨ ݙے۔ اے ٹوٹل ݙٹھے وے اتھاں عوام اتھاں گاہ شاہ کرݨ آئی ودی ہے۔ پٹ گھدی سے کم از کم 4 کھلا پٹی ڳئے ٹوٹل۔ تے ہݨ کھاد چھٹݨی ہے، سولر چلیا کھڑے۔ جے وجہ نال سولر چل ڳئے تے حالی مکمل سجھ نکلیا کائنی، پاݨی گھٹ ݙٹھے وے۔ اے موٹر لڳی پئی ہے۔ تے ایݙے ول جیڑھے ویلے سجھ زیادہ تھیسی آندا، سپیڈ ولا زیادہ تھیسی آندی۔ اے کھاد پیندے پئے ہیں، ݙٹھے وے۔ کھاد شاد پا کے تے پچھے ول چھٹینے ہیں۔ بھتریجا، کیڑھی کھاد ہے؟ اے زبردست یوریا ہے۔ اے زبردست یوریا ہے، کتنے بوری ہے؟ تقریباً 2300 کجھ روپے دی ہے۔ 2300 کجھ؟ اچھا، جیڑھی او یوریا ہوندی ہے، او کتنے دی ہوندی ہے، جیڑھی چٹی ہوندی ہے؟ او 1630 روپے۔ اچھا، اوں کول اچھے والی ہے۔ السلام علیکم۔ ہاں جی، کیا حال ہے؟ بائے بائے کر چا۔ تیرا ناں کیا ہے؟ محمد صائم۔ تیکوں ناں نہیں آندا اپݨا؟ ہاں۔ تے جیڑھے ساݙے چھوٹے بھرا پڑھدے پئے وے تاں، تے اپݨا پڑھو، یا تاں اے بسے چاوݨے پوسن۔ اے ݙٹھے وے سامݨے بھتریجا میرا کھاد پیندا پئے، اے جے بسے چاوݨے پوسن تہاکوں۔ اے ݙٹھے وے تہاکوں کلر ݙکھاواں، اے بلیک کلر تھیا ایندا کھاد دا۔ اوئے، کہاں جا رہے ہو بھائی؟ کماد۔ اے تے چھٹا ݙیندا پیا، کماد تھی ڳیا وݙا، پہلے ݙیندا چنگی۔ جیڑھے ہݨ بھتریجا میرا نظر تے نہیں، ڳچی اتے کر کے ݙیندا ودے۔ مار چی ودے، اے چار ماں چھٹے تھا۔ ݙیہدے وے، اے ایویں کھا چاݨی پوندی ہے۔ پہلے اے چنگی ݙیندے ہاسے ایویں، ݙو ݙو کھیلے وچ، لیکن ہݨ کماد تھی ڳئے وݙا، تے ہݨ اتھاں چھٹا ݙیندے، اے ایویں چھٹا مارنے۔ اوئے طیبہ، اوئے دھیچو تاں میݙا ہاں ٻݙ ڳیا، میں کوک دی بوتل گھن آ، بھڄ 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 بھڄ۔ ہاں۔ میں کوک دی بوتل گھن آ، ہݨے نال ہاں ٻݙ ڳئے۔ ہیں؟ ہݨے نال ہاں ٻݙ ڳئے۔ اللہ دا بندہ، اتنا میکوں جھیلی پین۔ اچھا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میݙا تاں ہاں لک ڳئے، خدا دا بندہ۔ ول چس ہے؟ چس ہے پھر، آ توں ایݙو کم کر، پتہ لڳ ویسی۔ ہاں، عمر بھرا چس ہے ول۔ جا جا۔ ساݙے تیرا ساݙ میاں۔ توں وݙا جلدی تھیسو۔ کیا تھیندے؟ عمران خان دی حکومت اے کم، استغفر اللہ۔ اچھا، آپ پتہ اتنی کھڑے کھڑے وے۔ ایݙے چاؤ، ایݙے چاؤ۔ تیݙے کوئی نواں بندہ آ ڳیا کھا چھٹݨ۔ ختم کیتے کھڑے ہیں، ٻوٹی پٹݨی آئی، او ترے چار کھیلاں پٹے تھے، باقی ٹوٹل پٹݨی ہے اُݙے۔ تے کھا شا چھٹی تھے۔ دیہات ݙیکھݨ وچ تاں سوہݨا ہے، لیکن محنت منگدے۔ اگر اساں جتنا محنت کریسوں، دیہات اتنا سوہݨا تھی ویندا۔ تے اوندے بعد سئیں ہک تہاکوں میں شعر سݨینا، تے اوندے بعد وچ ویڈیو دا اینڈ کرینے ہیں۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ پئی کوئی شے کھٹ میں یاد آساں۔ کہیں سابے شے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولدیں پکھیاں دا ݙیکھیں کہیں جا جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں جݙاں ویساں ترٹ تیکوں یاد آساں۔ اڄ دی ساݙی اگر ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙا جیڑھا چٻلیاں ہن اڄ دی ݙیہاڑ دیاں، تے ساݙی اگر ویڈیو چنڳی لڳی ہووے، ݙٹھے ٹوٹل پچھوں امب شمب اے مکمل ساݙے پارے تیار ہن۔ تے الحمدللہ باغ ہے، کم از کم 25، 30 ٻوٹے ہن ساݙے۔ تے اگر کہیں بھرا جݙو ساݙا ویڈیو ݙیہدا پئے، اگر امب کھاوݨ دا محبتی ہے، تے اگر کچے کوئی کھاندے تے ساݙے کول تشریف گھن آوے، انہاں کوں لوݨ مرچ لا کے کچے کھویسوں۔ تے اگر جیڑھے پک آسن بعد وچ کوئی بھرا آوے، اساں تہاݙی خدمت کریسوں، تہاکوں امب کھویسوں۔ تے ساݙا تہاکوں گھر the address تہاکوں میں پہلے ݙسایا می، میں سناویں شہر دا ہاں۔ تے سناواں شہر کوٹ ادو کولوں اڳوں تھی ویندے۔ تے اُݙو دا میں رہوݨ والا۔ کمنٹس تے لازمی ݙسیسو کہ ساݙی ویڈیو کیویں لڳی ہے۔ تے ایں ویڈیو دا کرینے اینڈ۔ ساݙی اگر ویڈیو چنڳی لڳی ہووے، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے فی الحال کیتے اجازت، اللہ حافظ۔